هل. ٿي وڃو سائين بي فڪر ٿي وڃو. هل تڪڙي تڪڙي هل. هيڏي نڀاڳي ري پوئتي چاچي هيڏي هل سج ٿو لهي. هل ته هلي مالڪن ڏي پڄائين. اچ تڪڙي. چوري هڪڙي ڳالهه ته مون کي ٻڌاء. هيڏي مر مون سان ڳالهاء. هي ڪپڙا ڇا ۾ ايترا ڀڄايا ٿي. واهه جي ڪڙ سان وڃان پئي پير ترڪي پيو ڪري پيس. واهه جي ڪڙ سان وڃان پئي پير ترڪي پئي ڪري پئين. خدا ماري پڇئي هيڏو لاش واهه ۾ جيڪڏهن ڪري پئي ها ٻيڙيون به ڪونه هيون اهو لاش ڪڍي ڪير ها. هاڻي تڪڙي ٿي هل پڄ ڳوٺ ته مالڪن وٽ پڄائين ڪو ته چڱو ڪم به ڏينهن ۾ ماڻهو ڪري. اچڻ واري ڪر. هيڏي منهن سڄايو ويٺو آ ڪم ڪار ڪون ٿو سڄئي ها منهن سڌو ڪر پاهو هڻي ميجالو نه ڪڍي وجهانء. هي منهن هاڻي ڪڏهن به سڌو ڪونه ٿيندو، جيسيتائين منهنجي شادي سدوري سان نه ٿيندي، چمچن جي دعا سان. اها ڳالهه دل مان ڪڍي ڇڏ ته ڪا تنهنجي شادي ٿيندي، سدوري سان ته ڪڏهن به ڪانه ٿيندئي ۽ ٻيو ڪو توکي سڱ ڏيندو ڪونه، ان ڪري آئنده شادي جي ڳالهه نه ڪر. ٿيندي، ضرور ٿيندي. تون پنهنجي اکين سان ڏسندين، ضرور ٿيندي. منهنجي شادي سدوريء سان ضرور ٿيندي. ڇو جو مون کي پيار ٿي ويو آهي سدوريء سان، چمچن جي دعا سان. ڌڪ هڻي ائين منهن سڄائي ڇڏيندوسانء. ڇو، ڇو ڌڪ هڻندين؟ منهنجو منهن ڪو وري مفت جو آ ڇا؟ چيم نه ته سدوري جي ڳالهه نه ڪر. ها ها ائين تو ڪڏهن چيو؟ پر هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏيو، جيڪڏهن منهنجي شادي سدوري سان نه ٿي نه، ها مان به کڻي ڀڄي ويندوسانو، پوء توهان اهو ڪهڙو منهن کڻي ڳوٺ ۾ گهمندؤ، چمچن جي دعا سان. سدوري هاڻي ان لائق رهي ئي ڪانهي ڪا جو هوء اسان جي گهر جي ڪنوار بڻجي، ان ڪري سدوري جو خيال دل مان ڪڍي ڇڏ. هيڏي هيڏي ڳالهه ٻڌ، ڇو لائق ڪونهي ڪا، ڇو؟ پنج سال اڳ ۾ لائق ٿي وئي هئي، مون کي سڄي خبر آ. اڙي ڀوڪ، هوء ڀڳل آ، ڀڳل. قسم سان، قسم سان هو صحيح سلامت آهي، ڪٿان به لڳل ڪانهي، چمچن جي دعا سان. تون ته اسان کي چريو ڪندين، چريو. ها هل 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 شينهن جي اڳيان ٿا گدڙ ٽڪن معتبر آ وڏو هي به سهي قدرت جو شان آ هي به پاڻ کي سياڻو ٿو سمجهي شڪر ڪر شڪر ڪر منهنجي ڪري ڳوٺ ۾ عزت اٿئي چمچن جي دعا سان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.